زي أقلقلت تلفزيون إيرترايو عزو سلامتنا تقبلوا زي خبركم تعزبتنا كمي تمسيو ساعة شعات تاقلون لو مع صوت وشديش حملة سرالو زينا ومسنا روح يزالكم قريبا لهم نمكتالكم بخبر زعد من صام تصنع الميكال حرقو فلما قم بكرنت وتاتو فيلم لومي بستقبر مرمراتات عسرا زيكاتات بكورونا فيروس من كافون كرقاقة تنقلوا عسان سلسل دمات فانيوم تمرقتي كولج حرشة حمل مالو صلات حرشانو ممعبال ببعودون كم صعور قليصو إيرتراويان نبرتي سودانا بمحيالو دابيتاتو منا بركتو ما بمرباتو معاتن زيتيوم أبزيناتات وصاي جرمنن أمريكانا بقداي مسمر بارياو غاز روسيا تصنحنا الرأيان مسباب زكايرو فتنا أي تعاوتن أب معرباو كفال أمريكا تخصيتو زلو حرقا بار عمر وراب كبابي عنواتيا وردالو سراويت أفغانستان زكارو سرعيد عسرا بالاتي عطو قجلة كم زغتلة أفريقيا سرسوزينا فلما حابريتا كامي ستعنا لو معصوتو شديشة حملة بموشبي ماكلات زباتات ماكل دو بنعان سوان بستقبرنا إلى لابراتوري مرمراتات عسرا زيكاتات بكورونا فيروس ملكافوم ترقاقي صلوهم كابزيوم تشعته آبس مرا زوبا ماكل شومون تاب زوبا دوبوب مالت سلستاب صنعفه حدا أبعدو غالا حدا أب ماي عيني حدا أب صورونا حدا أب دك أمحرة حدا أب عد غيح كمون سلسة أب كرن زوبا عن سبا توشيبهم زصون حيوم زي كم زيلون كلو أب هوسبيتالات عقبهم زدلي كنكن كجبر لهم زصونحو عصوتو أربعة أب زوبا سيمنا وكيح بحري حمشة أب زوبا ماكل أربعة دما أب زوبا عن سبا بتغلالا إسران سلسن زيقاتات حاويهم تفاني مالهم بزم سرت غلالا قطر بكورونا فيروس زيتو لخفو زيقاتات كساب لومي شديش شحنا 400 كرتن بتعيلو شديش شحنا 4 سلسن كابزيوم حاويم زو تفانو 30 بموت زو تفليو 629 دما جنا اب هوسبيتالات تعاقبهم زركوبيوم منيستر طعنا عصوتو شديش حمله كلتشان اسران حدن ناب كالزينام سنسجرم بعصوتو حمشت حمله استمرغو تمهارو كولج حرشه حمل مالو حرشاو نتفتات بممعبالن مهرتي بمتأنن عينتن بمسانن من نبابرو حرستوت نممعبال ببعضهم كابوم زحتت مويا ووركتو كي قبرو زلوم دولونا تارقاقيتهم نساتهم نيرينا بزهابو حابريتا ياتاوي أقباب حرشا بزمناوي بمتكا معبول اندسراوي حرشا زسف حلو متشو بايتان مفتار زكاير صعرين معوات أب زتمدبلو بوتا بقعتوس ترقاقيتس مروز زرقي أب متتتاو نحرستوت موياو مخرن معدان أب مهاب كمون مسسن مهرتي أجبابات أب مزوتار بتجهات كم زنطفو أنا تيرام نولد وكيلو أبتي كرتوس نسرعة ممرقتاز تساتفة ممهر جرماي عنده بوجنو ممرق حدا قد سمع رافي وتكان تغنى تكاندي معرف بحري ممرق زلو أبركتون مقل قال حرة السبن مخانو بمتقاس تمرقتي ببقعات كم زسقروا زلو تصنع منت قليتهم كولج حرشة حمل مالو بعصوتو حمشة حمله أبزك عن عمبل عصوتو 4 من رأسنا سرعات 55 ميتاوي زدك عن شزر كبوم 327 تمهارو بستفلالي عودتات حرشة بديجرين دبلومن من راهو يفلت مدب مقرابن مفواس ماي كعتاتن معوات بدرجة هاجر لعلى 4 مليون فلسطات كم تدالو يفلت كل كفال كابزي دورو بكرمتا وفري تمهارون لمعات كتكل جمير لهم أبزوا دوب بزعبا زكايزولو نتفتات تمهارو وكيليرينا في المنطقة زدالو تحستولو حيث مبراتو كغربوين أبزوبا دبوب كاب 24 نايكال أي درجة أبيات تمرتي استواصو تمهارو بزسات فوزلو كرمتا وفر تمهارو نلمعات أدماعي نتفتات معك أب ماين حمدن مقرابن يسلاسلالو أب جنفر منيستر تمرتي زوبا دوب أو هادي كرمتاوي وفري تمهارو نلمعات مهمر تسبحي ودقده أبتي كاب شوعات حملة جميرو زكاية زلو وفري أستات 14 تمهارو أب 10 تخلتن أوس زوباتات توافيرو مينات بخم زلو بمتكاس بتقلال لا لعل خلت ميت شح فلسطات كتخلو مخانو مابريو زو فرزي كاب علات شوعاته ورح شوعاته كساب علات 15 ورح شومانته 2021 ككايدي درون جميرو له أبزي مدبزي ساتوف تمهارخا كابتن زيادة عبيتي أبيات تمرتي ببزحي تمهارو زلوون زحاقوفي سلازي أب 24 أبيات تمرتي أبزي مدبزي يساتف الله
24 ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ኣብዚ መደብ እዚ ይሳተፍ ኣለዎ التعمام بخيلاتات حرشان تمرحي كايد مهلاو تقيس دما زدلنا وتي فلستاتن مصنعتي زقربن زفوسن بوتاتات أقدمو تدالي سلة سنحي التوفر وسيتاو كم زخون صنع امنة قريسو زوفر زعمو من اتفتات عبكلة درجة امزخفولو تحادي معقاب حمد الماين زي قناة وزالة مسرح بزوا درجة يعني حجي تتغالي كنباب كله 398 شحن 880 متر بصرحو تثبيت مقبر قناة وزالة مسرح قناة وزالة مسقان 18 شحن 340 قناة وزالة خصقان مدبالو كاتري مسرح 21 شحن 384 متر سكوير كسرح تثبيت قبر ازي ام عقاب حمد ما يكون كله تخلق كفال مقرابي قدقاد فلسي نمقعات شحن 293 شحن 785 بفقدي قدا قد خقعاتو تثبيت قبر متكال فلسي 293 شحن 785 اتو مستوفعاتو قدا قدي كتكولو مالتي بدرجة زوبا أبتش عدت مدبرات فلسس تدالوي الحادنة ب3 مليون فلستات نمتكال مدب كم زلوز تقسي وكيل بعل سلطان أقرابن انسسا زقدامن زوبا دوبوب أتو قبر ميكائيل برهب وغنو زناب أما بزحت أنه الزوباتات صبوق سلس جمري اتناي متكال فلستات مدب تجماميرو خمزلو حبيرو كابتي ختكال تدالي زلو فلستات 26 عينتات أقراب اتي 69 مئتاويت كلاميتوس 10 بشمنت مئتاويت مبقلاو أقراب 20 بخلت مئتاويت دما زي ما بقلاو أقراب مخانوز تقسي أتو قبر ميكائيل بتساتفو تمهارو أبالا السراويت ولك أقربتي كمون بمنقستاويانن زي منقستاويانن أكالات كتكال مخان أفليتو لحد مليون زخون فلتنا تخرامات بصبق كونتات سلوزلو اتناي نمتكال دلوات كوينو مالو عبد مدب متكال اتهم مشارختنا نبلوم حدا كرمتا مؤتت تمهارو كالاي منقستاون زي منقستاوين تكالات سالساي أبيات تمرتي رابعاي نعملت بوتاتات حامشاي بسراوي شادشاي بولك أقربتي بزي أتم زي أموسولو إذن ختكل بزخون بوتاتات مزيه جحدش منقستي زرقحي وزل أواج زخون السب أبكبابي قرب تخيلو كعبي قديتو زي كون زي قلنا وستاو حلاف النوتي عامت مولوخا تخانا خينو خعبيوخم زلوو زقو سولو زلو سرح بمخانو بزدالينا يزلنا فلسي بزغلطة فغا مستكال مسقرامات كنقواي أب مدلاواتنا نرك أمود أتادما بب عمتو زكايد مدبات مقراب أدمعو سيت من تخهب كل أكال حبرة سب نتيست تخلي فلستات أم عقابن مكتالن إجامو خبر كت ساوعيد قريبو أبزوبا دبوب كرمتاو وفرت مهارون المعاد لو معمت نمبل 4 جزي كايد كمزلو سندات جنفر منيستر تمرتي ينصر ኤርትራውያን ነበርቲ ሱዳን ምስ ኣምባሳደር ዒሳ ኣሕመድ ዒሳ ብዝገብረው ርክብ ውዳቤታቶም ብምሕያል ኣበርክቶም ኣብ ሃገራዊ መደባት ልምዓት ብዛዕባ ዝዕዝዝሉ ኣገባብ ዘትዮም ካብ ኤምባሲ ኤርትራ ንዝተላከ ሓበሬታ ፍርቱና ዓንዶም ብመልክዕ ፀብጻብ ከተቕርቡ እያ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሱዳን ኣቶ ዒሳ ኣሕመድ ዒሳ ب14 حملة أب كارتوم مسحلفت محبركم من هجراوين ودابيتاتنا أبزجبر ركب أب هجراو مدبات أدمع تران أبركتون كلهم منتي حد النطم من ودابيتاتهم من كدل دلو 5 جباء قليتهم نمخزي إرتراوين نبرت السودان أبرتاو كالسي معك قبل أولاو النتن مدبات داق مهنت أنزم وقصة أمباسادر عيسى زخدنا يون وبيحكوان تخونه زترفناون قليل سلزيكونه بلجاتاتنا عقبنان دخاماتنا أوجدنان بزل على كنسرحي جباء كبل أسمير اللوم أبز حلف عمتات قوني ممكات قلعن صورن تتصابوتات بلعل وهدات أوشت أنوات أنزنا برهزبن تنوع منقستن بلتقتن زيت دفرن هاجرن مهنات بزل على كسرح مصنحو وتيتو دما أبايتا كرأ جميرو مهلاوز قالت أمباسادر عيسى إذا حيال نايمة ختم منفس بزل على نقحاتن ودابين كدرع كم زقبا أبريهم بتساتفتن زغارب اللحوتاتن رئيتوتاتن سفح مبرهي دحر مهابكا محبركم من نتفتاتن محيال كم اون تكات من سياتاب كل درجات تصفحي حلافنت كم ستاتوفون مقبار زوات أمدمنا معوات أكايت تأكلات بزل على كسرحو أزخاخيروم إذا خمزيلن كله مع كان حدر سماعتات نمس السانن سدراسو وقات نمت
ምጥዋርን ኣበርክቶ ዜጋታት ንምዕዛዝ ብዝተኻየደ ንጥፈታት ማሕበረኮም ከሰላ 200,000 ጅኔ፣ ማሕበረኮም ገዳርፍ 150,000 ጅኔ፣ ማሕበረኮም ፖርት ሱዳን 1 ሚልዮን ጅኔ፣ ማሕበረኮም ካርቱም 200,000 ጅኔ፣ ውዳበ መንእሰያት ህግደፍ ኣብ ካርቱም ድማ 141,500 ጅኔ ብጠቕላላ 1,691,500 ጅኔ ከም ዘበርከቱ ካብ ቤት ጽሕፈት ህዝባዊ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ዝበጽሐና ሓበሬታ ሓቢሮም። بعدغي حبس زازم عامته تمرت 2019-2020 تساتفنا دቂ ኣንስትዮ بمጠንን ዓይነትን ልዑል منبارو ب12-13 حمله بستخايده ገምጋም ተገሊጾም ኣብቲ ዳይሬክተራት 23 ዓመት ትምህርቲ ዝተሳተፉ ኣኺባ ኣብቲ ዓመት ትምህርቲ ዝነበሩ ብልጫታት ድኻማትን ሕጽረታትን ብዝርዝር ክቐርቡን ከለው ተሳታፍነ ደቂ ኣንስትዮ ንምትባዕን ንምሕያልን ዝተኻየደ ጻዕሪ ዝምስገን ውጽኢት ከም ተረኽቦ ተሓቢሮም ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብቲ ዞባ መምህር በየነ ተስፋይ ተሳታፍነ ደቂ ኣንስትዮ ኣብ መብዛሕተን ኣብያተ ትምህርቲ ልዕሊ 50 ሚእታዊት በፂሑ ጥራይ ዘይኮነ ተወዳደርቲ እውን ምዃነን ብምጥቃስ ተሳታፍነት ኣብ ምብራቓዊ ኣጻድፍ ዘለዋ ደቂ ኣንስትዮ ንምሕያል ጻዕርታት ወለድን መምሃራንን ክቕጽል ተላብዩ ኣብ መወዳእታ መሓዳር ዞባ ዓድቒ ሓቶ ሃብታይ ተስፋዝጊ ንዝበለጸ ውጽኢት መምሃራንን ኣመሓደርቲ ከባብን ብውህደት ክሰርሑ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃር ዘሎ ጸገማት ድማ ንሚኒስትሪ ትምህርቲ ጥራይ ዝግደፍ ስለ ዘይኮነ ንዞባ ዓድቒ ምስ ነበርቲ ተዋሂዱ እጃሙ ከም ዝገብር ገሊጾም ኣብ ዞባ ዓድቒ ካብ መዋዕለ ህጻናት ክሳብ ካልኣይ ደረጃ ብጠቕላላ 48 ትካላት ትምህርትን 12 ኣብያተ ንባብን ኣለዋ ኣባላት ማእከላይ ቤት ጽሕፈት ምምሕዳር ዞባ ማእከል ብዝትካደም ዘይተካሂድ ንምድሓን ብ15 ሓምለ ብወለንቶኦም ደም ለጊሶም እቶም ብጡርኑፍ ዝለገሱ ሰራሕተኛታት ምምሕዳር ዞባ ማእከል 35 ከረጺት ደም ከም ዝለገሱ ካብ ሃገራዊ ባንክ ደም ዝተረኽበ ሓበሬታ ኣነጺሩ ተዓቂቡ ዝጸንሐ ደም ኣብ እዋን ሓደጋ ውሕስነት ህይወት ዘረጋግጽ ስለ ዝኾነ ነፍሲ ወከፍ ዜጋ ብንቕሓት ክሳተፎ ከም ዝግባእ ዝሓበሩቶም ለገስቲ ብዝተወደበ መልክዕ ምዝካየድ ዝያዳ ውጽኢታዊ ከም ዝኸውን ገሊጾም ኣብ ሃገራዊ ባንክ ደም ሓላፊ ኣገልግሎት ልግሲ ደም ኣቶ መሓሪ ኣብርሃም ኣብ ዝሃቦ ሓበሬታ ሕብረተሰብ ኣብ ወለንታዊ ልግሲ ደም ኣጥሪዎ ዘሎ ንቕሓት ኣብ ስርሖም ሓጋዝ ዝኾይኑ ከም ዘሎ ሓቢሩ ክቡራት ተዓዘብቲ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪ ናግራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም እየ ንምክትታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቐጽለ ክቡራት ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዚና ነመስግን ዜና ወጻኢ ጀርመንን ኣሜሪካን ኣብ ጉዳይቲ ኖርድ ስትሪም 2 ዝተባህለ መስመር ባህርያዊ ጋዝ ሩስያ ዝጸንሐና ራያ ንምጽባብ ዘካይዶ ፈተነ ኣይተዓወተን መራሕቲ ክልቲአን ሃገራት ትማል 15 ሓምለ ኣብ ኣሜሪካ ኣብ ዘካይዶ ርክብ ኣብቲ ጉዳይ ፍልያቶም ከጽቡቡ ከም ዘይከኣሉ ዝሕበር ዘሎ ኣሜሪካ ነቲ ኣብ መስርሕ ምዝዛም ዝርከብ ፕሮጀክት ክትቃወሞን ከላ ጀርመን ግና ነቲ መስመር ክትረብሓሉ ምዃና ብምጥቃስ ካብ ኣሜሪካ ንዝመጻ ጸቕጢ ዕሽሽ ክትብሎ ጸኒሓላ እቲ መስመር ኣብ ምብራቕ ኤውሮጳን ዘለዋ መሻርክቲ ኣሜሪካ ዝኾነ ሃገራት ውሕስነት ቀረብ ጋዝ ዘረጋግጽ ብምዃኑ ኣሜሪካ ኣብቲ ዞባ ዘለዋ ጽልዋ ከይንክያ ስጋታ ትገልጽ ዘላ እቲ መስመር ቁጠባ ሩስያ ብምዕባይ ፖለቲካዊ ጽልዋ ኣብቲ ከባቢ ከተዕቢ እወታዊ ተራ ከም ዝህልዎ እዮም ተንተንቲ ዝጠቕሱ በዚ ድማ ኣሜሪካ ንህንጸት ናይቲ ብባሕሪ ባልቲክ ዝስንጥቕ ናይ $11 ቢልዮን ፕሮጀክት ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ ጸብጻባት ይሕብሩ እቲ መስመር ምስ ተዛዘመ ንሓያሎ ሃገራት ምብራቕ ኤውሮጳ ውሕስነት ቀረብ ጋዝ ከረጋግጽ ከም ዝኽእል ይግለጽ ኣብ ምዕራባዊ ክፋል ሕብራት መንግስታት ኣሜሪካ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ መሮር ኣብ ኣከባቢ ከቢድ ዕንወት የውርድ ኣሎ ኣብቲ ከባቢ ብውሕዱ 70 ሓደጋታት ባርዕ ተኸሲቱ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት ከም ሳዕቤኑ ኣስታት 1 ሚልዮን ሄክታር ጫካታት ከም እተሃሙኻ ኣረዲኦም ኦሬገንን ካሊፎርኒያን ዝርከበን 11 ክፍላተ ሃገር ሕልፊ ካልእ ከባቢታት በቲ ባርዕ ተጠቂዐን ከም ዘለዋ ሰመዛ ኣሜሪካ ሓቢሮም ኣለዉ ኣብቲ ከባቢ ተፈጢሩ ዘሎ ኩቱር ዋዒ ነቲ ባርዕ ንምቁጻር ንዝግበር ዘሎ ስርሒት ይዓናቕፎ ከም ዘሎ እዩ ዝጥቀስ
ዴዝ ቫሊ ኣብ ዝተባሃለ ከባቢታት ካሊፎርኒያ መጠን ዋዒ 54 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ከም ዝቐነ ጸብጻባት ሜትሮሎጂ የረዱ። ሰራዊት መንግስቲ አፍጋኒስታን ትማል 15 ሓምላ አንጻር ገስጋስ ጣሊባን ዘካይዶ ብደብዳብ ነፈርቲ ዝተሰነየ ወታደራዊ ስርሒት 20 ኣባላት ይዕጦ ጉጅለ ከም ዝቐተለ ኣፍሊጦም። በቲ ስርሒት ላዕለዎት ኣዘዝቲ ዝርከብዎም 10ታት ኣባላት ጉጅለ ከም ዝቆሰሉ ዝገለጹ ኣዘዝቲ ሰራዊት አፍጋኒስታን ብርክት ዝበለ ኣጽዋር ከም ተማርኸ ኣረዲኦም። ሰራዊት አፍጋኒስታን ኣብ ትሕቲ ጣሊባን ዝወደቐ ከባቢታት ንምምላስ ሰፊሕ ወፍሪ ከም ዘካይድ ክሕብር ምጽንሑ ይፍለጥ። ምስ ምውፃእ ግዳማዊ ሓይሊ ኣብ ሞንጎ መንግስቲ አፍጋኒስታንን ዕጦ ጉጅለ ጣሊባንን ዝካየድ ውግእ እናዛየደ ከም ዝመጸ እዩ ዝግለጽ። ጣሊባን ዛጊድ ብዘካየዶ ስርሒታት ልዕሊ 85 ሚእታዊት ካብ ጠቕላላ ሰዋሕት አፍጋኒስታን ከም ተቆጻጸረ ምሕባሩ ዝዝከር እዩ። እዚ ሓድሽ ወታደራዊ ምዕባለታት ባጉ መክቲም ዘይረክብ አፍጋኒስታን ብቐሊሉ ክትወጾ ኣብ ዘይትኽእል ጸጥታዊ ቅልውላው ከይትሽመም ንኩነታት ናይታ ኤስያዊት ሃገር ብቐረባ ዝከታተሉ ወገናት ስግኣቶም ይገልጹ ኣለዉ። ኣብ ምዕራብ ኤውሮጳ ዝወቅዕ ዘሎ ዝናብ ብዘሰዓቦ ዕለቕለቕ ጀርመን፣ ቤልጅየምን ሆላንድን ኣብ ዝርከበን ሃገራት ከቢድ ሰብኣውን ዋታውን ክሳራታት ይወርድ ኣሎ። በዚ መሰረት ኣብ ምዕራባውን ማእከላይን ጀርመን ብዝተኸስተ ዕለቕለቕ ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ናብ ልዕሊ 100 ክብ ከም ዝበለ ተፈሊጡ። ብሰንኪ ተፈጥሮአዊ ሓደጋ ኣማይት ካልኦት ድሃዮም ጠፊዩ በምህላው ቁጽሪ ሞታት ብተዓጻጻፊ ክዛይድ ከም ዝኽእል ሰብ መዚ ስርሒት ምድሓን ህይወት ጀርመን ኣሚቶም ኣለዉ። ኣብ ትሕቲ ቅርፂ እውን ብቐሊል ዘይግመት ዕንወት ከም ዝወረደ ዝገለጸ መንግስቲ ጀርመን ኣብ ምዕራባውን ማእከላይን ክፋል ሃገሩ ህጹጽ ናይ ሓደጋ እዋን ድንጋገ ኣውጁ እዩ። እቲ መንግስቲ ኣብ ስርሒት ምድሓን ህይወት ዝተሓጋገዙ ኣሽሓት ኣባላት ሰራዊት ኣዋፊሩ ከም ዘሎ ሓቢሩሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ቤልጅየም፣ ሆላንድን ላክሰምበርግን ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ ኣብ ህይወት ሰብን ንብረትን ክሳራ ከም ዝወረደ ማዕከናት ዜና ኣቃሊሐን። ብሰንኪ እቲ ሓደጋ ንዋታዊ ዕንወት ክወርድ እንከሎ ኣሽሓት ሰባት ካብ መንበሪ ኣባይቶም ከም ተመዛበሉ እቲ ሓበሬታ ኣፍሊጡ። ኣብቲ ከባቢ ዝወቅዕ ዘሎ ሓያል ዝናብ ንዘይተወሰነ መዓልታት ክቕጽል ከም ዝኽእል ዝኣመቱ ክኢላታት ሜትሮሎጂ ኤውሮጳ ኩሉ መድያዊ ክሳራታት ከይዛይድ ስጋቶም ገሊጾም ኣለዉ። ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ብዝተወልዐን ሰሙን ኣቕፂሩ ዘሎን ህዝባዊ ናዕቢ ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ናብ ልዕሊ 100 ክብ ከም ዝበለ ካብቲ ከባቢ ዝተፈኖ ዜና ኣረድዩ። ብሰንኪቲ ገና ዘይሃደ ናዕቢ ኣማይት ከም ዝቆሰሉን ልዕሊ 2200 ናብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ጸብጻባት ሓቢሮም። ብዘይካዚ ኣብ ንብረት ዝወርድ ዕንወት ከም ዝዛይደ ኣብ ልዕሊ ትካላትን ኣባይትን ዝካየድ ዝምታ ድማ ብሰፊሐ መልክዑ ከም ዝቐጸለ ናይ ቀረባ ተዓዘብቲ ገሊጾም። ነቲ ናዕቢ ንምቁጻር ልዕሊ 25,000 ኣባላት ሰራዊት ዘዋፈረ መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ልዕሊ 12,000 ካልኦት ኣብ ተጠንቀቕ ክጸንሑ ኣዚዙ ኣሎ። እዚ ፕረዚደንት ነበር ጃኮብ ዙማ ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታው ዝተወልዐ ህዝባዊ ናዕቢ ናብ ሓያሎ ከተማታት ብምልሓሙ ንምህድኡ ብድሆ ከም ዝፈጠረ እዮም ምስ ኩነታት ደቡብ ኣፍሪቃ ቅርበት ዘለዎም ወገናት ዝጠቕሱ። ቀዳማይ ሚኒስትር ሊባኖስ ኮይኑ ዝተረቑሐ ሰዓድ አልሓሪሪ ትማል 15 ሓምለ ብወለንቱ ካብ መዝነቱ ከም ዝወረደ ይቃልሕ ኣሎ። ሰዓድ አልሓሪሪ ሓድሽ መንግስቲ ንምዃም ብዘቕረቦ እማመ ምስ ፕረዚደንት ሚሸል ዖን ክሰማማዕ ስለ ዘይካለ ነቲ ስጉምቲ ከም ዝወሰደ እዩ ዝግለጽ ዘሎ። ቀዳማይ ሚኒስትር አልሓሪሪ ኣብ ቃወማ ሓድሽ መንግስቲ ምስ ፕረዚደንት ሚሸል ዖን ከካይዶ ጸንሐ ዝርርብ ከም ዘይተዓወተ እዩ ዝሕበር። እዚ ሓድሽ ምዕባለታት እዚ ንፖለቲካውን ማሕበር ቁጠባውን ቅልውላው ሊባኖስ መሊሱ ዘጋድድ ምዃኑ ምስ ኩነታት ሃገር ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ። ሰዓድ አልሓሪሪ ኣብ 2019 እውን መዝነቱ ናይ ምግዳፍ ተመሳሳሊ ስጉምቲ ወሲዱ ምንባሩ ኣይርሳዕን። ዜናው መሰናዶ ንምዛም ኣርስታት ዜና ክደግመልኩም። ሎሚ ብዝተገብረ ምርመራታት 20 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጹ እንከሎ 23 ድማ ተፋንዮም። ተመረቕቲ ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ ጽላት ሕርሻ ንምምዕባል በብዓውዶም ከም ዝጽዕሩ ገሊጾም።
ኤርትራውያን ነበርቲ ሱዳን ኣብ ምሕያል ውዳቤታቶምን ኣበርክቶምን ኣብ መደባት ልምዓትን ዘትዮም ኣብ ዜናታት ወጻኢ ጀርመንን ኣሜሪካን ኣብ ጉዳይ መስመር ባህርያዊ ጋዝ ሩስያ ዝጸንሐና ራእያን ምስባብ ዘካይዶ ፈተነ ኣይተዓወታን ኣብ ምዕራባዊ ክፋል ኣሜሪካ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ ሞሮር ኣብ ከባቢ ዕንወት የውርድ ኣሎ ሰራዊት ኣፍጋኒስታን ዘካይዶ ስርሒት 20 ኣባላት ጉጅለ ጣሊባን ከም ዝቐተለ ኣፍሊጡ ክብራት ዓዘብቲ ነዚ ምሽት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስግን ምስ ተረፉ መረባት ቲቪ ሓድጎኩም ብወገነይ ግን ሰላም